جهيتو هرتا يردن كاري بكشنا لا كاري بكشنا لا كالا كيل بيجي نو هبا نيا هبا نيا سات بيتا نيا سات بيتا سات بيتا سالا تو غات كابا جي تو غات تو غات جي سالا موشار لا بغني مو موشار لا بغني تين سالا مارا مارا بيتاي كا بيتاي كا دي مو بيتاي بيتاي مو جدا مارا مو سات لي كا سات لي على كا سات لي سالي آبا چلیے سالے تو نہیں ہرانو دم سالے اسنا دوم با ہو گئے چلا آو سالا کھے نہیں بھی آو اپ لیفٹ ہی ہتا آو سالا اے اتنی کود لے لیا تر باپ یہ دل مان کر سال بابو کو سالا ما چھ تو مان چھ اے بولا سالے چلا آو سالا چل चल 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 गंगो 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 उठ सलाह का जानते रे सलाह सब हमारा देख के सलाह उठ सलाह का दे बात मत कर हमारा का दे गई सब दुनिया में दे सलाह देखो सब दुनिया में देख सलाह देखो देखा मत देखो देखो ये क्या चला है वो हम पे नहीं चले 8 10 लाख के तो हम 20 लाख के होला हम बा हां तुम देखा लो तुम पहुंचे देखो।